سلام علیکم به همه بانوان عزیز، اپا و خواهرها، دوستان گرامی، خوش آمدید به کانال من. انشالله که در هر کجای هستید، چی در وطن هستید چی در غریبی هستید، در کجای هستین، انشالله که خوب و تنسیت باشین، زندگیتون آباد باشد. انشالله خوش آمدید به کانال من. انشالله که ویدیوی من شما در محقول شود. این بیرون ما امروز هوا خیلی خنک، دینا شب برف باریده بود. خیلی دینا خنک کرده بود، دینا بگاه خنک کرده بود. معلوم بود که یک چی هست، خیلی برف آب نشده، با برف همه خیلی خلاصه در همین هوای خنک گفتم کمتر آبریان کنم. خیلی در هوای خنک سازه تگش موندگی کمتر چی شده غوض شده. انا اینجا بعد به عبید گفتم که آش کنم امروز ده خیلی خلاصه سبزیش پوز کردم، ریزه کردم، نخده موندم جوشید. پیشه نخده تر کرده بودم دینا، امروز موندمش یک دو سه ساعت جوشید. خیلی خلاصه برنج تر کردم. خیلی آشه همه میدونم که یگان کس که نیست که آشه ندونه. خیلی گفتم که جاش در کانال خالی نباشه، آشی غذای ملی گفته. خیلی نمی خلاصه برنج همین سبزی همه اینجا در نخدا جوشیدن، تیار شدن. روغن انداختم، بعد کم اومد باعث ریختم. هم خیلی پیازا رو انداختم دیگه. پیلتای من کم ترک سسترای برای همون پیشتر گوشم کمتر جوشونده بودم که دیر نشه گفته دیگه. گوشت جوشونده من کمتر جوشونده بودم، یک ساعت نمیقدر جوشونده بودم. انداختم زد سرازو سبزی رو انداختم برای که گوشت قریب که تیار بودن. خیلی خلاصه دیگه کوفتم همه چی رو. اما سبزی بسیاری بد نمی اندازم، راستی بسیاری بد محکوم نیست. بعد کوشش میکنم که کمتر سرخترکشم. بعضا دوست نمیدارن، اما خیلی غوص یا که زنده گویا چی میکنن سبزی رو میمونن دوست میدارن. من خیلی محکوم نیست، بفرم که کمتر چی شود، سرخ شود. خیلی خلاصه درش موندم که چی شود، سرخ شدن گیره. خلاصه که زیره و نمک ایناش همه را انداختم. اول خیال کردم که نمک شاید بسیار بشته باشه که نه، همش نقص شده. خیلی دیگه سرخ کرده موندم. پیلتا سسته هم خیلی بعد انشالله پیلتای نو گرفتن انشالله. این خیلی سستی بعد محکوم نشی. سپیرال میگیرم، پیلتای سپیرال انشالله. خیلی سرش موندم دیگه. شیدک آبش ریختم. آبش زیاد نمیریزم برای اینکه همون گفتم که سسته، برای همون لانچ میره برنج، برای همون آبش هم خیلی میوند ریختم. دیگی من میده چگه برای که ما فقط دو کسه که نخواهیم. من شوهرم هستم، خیلی دخترچه میده چه یک ساله یک نیم ساله. منم خیلی خلاصه ایره کفتم دیگه. ایستادم هم خیلی کمتر جوشید. بعد دیگه نخچم انداختم که نخدا پیشکی چی کرده بودم انداختمش با کمتر دیگه. ایستاد جوشید. برنج انداختم دیگه. برنج انداختمش که من خیال کردم شاید که آوش بسیار بد بیاد که نه، نرمال میمد. اول خیال کردم شاید که آوش بسیار بد بیاد، نرمال میشته. من خیلی خلاصه کفتم چی کردمش دیگه. سرشم موندم و دیگه تمام دمش دوختم. هم خیلی شکافش کردم، دمش دوختم یک ساعت. هم خیلی استاد 40 مین با فکرم هم خیلی استاد که دیگه دیدم که شده. بعضا شاید بگوین که مثلا این سبزیش کمی بد. من راستی بسیار سر سبزی دوست نمیدارم، سر روغنی بد دوست نمیدارم، کمتر اینجی قکم هستم. خیلی سبزی کم سبزی بعد کم روغن هم خیلی خلاصه محکوم نیست. یه چند چیز در خونه در کار بود، هم خیلی خلاصه گفتیم شوهرم آوردن
амихел приправо, паприка, баъд амихел чи ба духтарчама йогурт мехӯрам. Баъд ман ҳамин эпика гуфта дидим, ҳамин йогуртҳо фақат ҳаминаш гуфта буд ки дар ҳамин ютубда дидим, ҳамида фақат ҳалол навистагӣ. Он намудҳои дигаша чудо намедонам чи онҳоро ҳамаро нависта буд ки ҳароманд. Намедонам ростӣ ҳамихел навистагӣ дар домонаш гӯё ки ҳамон чи рӯғани хук аралаш кардагӣ бошад ё ки кармина гуфта ҳамихел. хулоса ман дига истифода набурдам, ҳамин фақат эпика истифода мекардам. Хай хулоса ҳамихел. дӯстони азиз, канали моро дастгирӣ кунед. иншоаллоҳ ки видеои беҳтарин мешавад аз ин пас ҳам. иншоаллоҳ ки видео ба шумо маъқул шуда бошад. подписатся кунед, лайк кунед, фикрҳои хубтонро дар таги видео нависен дар комментария. раҳмати калон барои нигоҳотон. худо ёру нигаҳдоратон бошад.